السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. كي دايرين؟ لاباس عليكم؟ أحوالكم بخير؟ كاين شي شتا، كاين شي برد، كاين شي قرايه. والله الله يرحمنا، والله مصيبا نافعا، والله يوفقنا جميعا لما يحب ويرضى. كنتمنىكم كلكم تكونوا في امان الله ومستعدين للحصه ديال اليوم ان شاء الله عز وجل. صافي نبداو. Aujourd'hui, je vous avais dit qu'on allait travailler un peu sur le tableau, n'est-ce pas, le résumé de l'œuvre. Mais avant cela, on va introduire par ça. D'accord? On va faire une petite introduction. Cette fiche de lecture, c'est le tableau généralement qu'on vous donne à l'examen. C'est la première question. Alors que nous avons le titre, l'unwan, c'est Candide ou l'optimisme. Il ne faut pas oublier que Candide porte un C majuscule. D'accord? Il ne faut pas se tromper sur l'orthographe du titre le jour de l'examen. L'optimisme. Hein, il faut apprendre le titre. Candide ou l'optimisme. Alors l'auteur, l'auteur c'est Voltaire, également avec un V majuscule, d'accord? Voltaire, il est né en 1694 et il est mort en 1778 à Paris, hein? À Paris, les deux à Paris. Il est né à Paris et il est mort à Paris également. D'accord? Donc, ces deux dates, il faut les retenir. La date de naissance et la date de la mort ou la date du décès. يعني سنة الوفاة. Alors, le genre, اللي هو النوع الأدبي. donc, عارفوا النوع الأدبي كاين نص شعري، النص المسرحي، النص النثري, etc. Alors, le genre littéraire, ça c'est le genre littéraire. C'est un conte philosophique. Alors, qu'est-ce qu'un conte? Qu'est-ce qu'un conte? Un conte, c'est une histoire imaginaire. C'est un récit fictif. D'accord? Un récit imaginaire. C'est un récit ou une histoire imaginaire. D'accord? C'est un récit. Par exemple, on trouve, comme dans les contes pour les enfants, vous vous rappelez, d'accord? Il y a les géants, les amalika, il y a les nains, l'aqzam, il y a le prince avec son épée magique, ou bien la sorcière avec sa baguette magique, ou bien on a une bague magique qui a des... Est-ce que je me fais comprendre? Donc, le récit imaginaire, le conte est un récit imaginaire qui met en scène, d'accord, des événements merveilleux, des personnages également fantastiques et merveilleux qui ont des purs et simples. Mais là, nous, qu'est-ce que nous avons? Nous avons un conte philosophique. Un conte philosophique. Qu'est-ce que ça veut dire ça? Alors, le conte philosophique, c'est un genre littéraire qui est apparu grâce à Voltaire au XVIIIe siècle. D'accord? Donc la première personne qui a écrit des contes philosophiques, c'est Voltaire au XVIIIe siècle. Est-ce que c'est pour nous raconter des histoires imaginaires, des histoires fabuleuses? Oui. Lorsqu'on lit Candide, on va vraiment voir des choses qui ne peuvent pas être réelles. On va les voir par la suite. D'accord? Il y a des événements qui arrivent qui ne peuvent pas être réels. D'accord? Comme l'Eldorado, lorsqu'on va le voir, chapitre 17 et 18. Un monde utopique, un monde purement fictif, imaginaire, imaginé par l'auteur. D'accord? Alors, le conte philosophique, alors, comment un philosophe des Lumières, d'accord, qui a pour projet d'éclairer, comme nous l'avons dit, l'esprit du peuple, l'esprit des gens, pourquoi est-ce qu'il va nous écrire des récits imaginaires? D'accord? Alors, le récit imaginaire, ici le conte philosophique notamment, c'était une façon, d'accord, pour Voltaire, d'accord, pour Voltaire d'écrire librement. Si vous vous rappelez, la dernière séance, on a dit que parmi les objectifs dans le projet des philosophes de lumière, il y avait le fait il demandait, il voulait, il aspirait à la liberté d'expression.
Donc sous le joug de la monarchie absolue et de l'église qui était fanatique, il n'y avait pas la liberté d'expression. ما كانش، انا كنحاول دابا نبسط وبعد المره كنبقى ندخل نخرج في الهضره معليش، ما كانش حريه التعبير. D'accord? Donc, on n'avait pas le droit de s'exprimer librement, d'exprimer librement nos idées. Si certains osaient s'exprimer, exprimer leur point de vue librement, ils étaient considérés par l'Église comme des gens qui ne sont pas bien, comme des sorciers. D'accord? Comme des fous qu'il fallait punir, qu'il fallait tuer, qu'il fallait brûler. ولا كنتو كتقراو شويه التاريخ حنا عارفين بان الكنيسه كانت اي حاجه كتجي مناقضه ولا مضاده في الابحاث ولا في الاختراعات ولا في الاكتشافات العلميه اللي هي معاكسه ولا مضاده للنص المقدس اللي هو محرف. حنا هضرنا على هذه القضيه هذه. داكوغ؟ كانت كترفضو وكانت كتعتبر مولاه واحد الانسان خارج على المله، خارج على الدين، سحار مشعوذ، يجب التخلص منه، يجب قتله، يجب معاقبته. كنهضروا على كوبرنيك، كنهضروا على غاليلي ملي جاو قالوا بان الارض ماشي هي مركز الكون وبانها تدور حول نفسها وحول الشمس. عرفنا كان المصير ديال العلماء بين المصير ديالهم هو القتل، هو الحرق. وهذا غادي نشوفوه ان شاء الله في كونديد. غادي عندنا في كونديد في ان شابيتر اللي ابخي لو ترومبلمون دو تير ليسبون. هذا غادي نوقفوا عليه كحدث لانه حدث مهم. دونك الكنيسه كانت كترفض، داكوغ، في اطار كما قلنا هذاك التعصب الديني، وكذلك في اطار كما قلنا التحريف لاطار النصوص المقدسه تماشيا مع المصالح ديال الطبقه الحاكمه وطبقات رجال الدين الذين كانوا بالمصطلح القراني يكنزون الذهب والفضه على حساب الشعب الذي كان كيعيش في القهر، في الظلم، في الفقر. ملي كنشوفوا بعض الافلام التاريخيه الاوروبيه كنشوفوا الشعب كيفاش كان عايش في الوسخ وفي الهماج وفي هذا، بينما النبلاء عايشين في القصور والحفلات الراقصه والعواده ولي بارتي دو شاس اكسيتيرا. داكوغ؟ وشحال هذه كنت شفت واحد انا دائما كنقولها، كان واحد البرنامج من غير هذا اللي كيدوز دابا في الجزيره على السينما، ما عقلتش على العنوان ديالو بالضبط واش هو كان سميتو السينما. كانوا جابوا واحد الفيلم، مالوغوزمون انا مابقيتش عاقل على العنوان ديال الفيلم، كنت نعقل على العنوان الفيلم زعما كانت غتكون شي حاجه مزيانه، ولكن جابوا عن طريق صور واحد الفيلم، ملخص ديال الفيلم اللي كيبين وكيوضح مزيان هاد الفكره هادي ديال الكنيسه، وكيفاش انها كانت كتحتكر العلم وكانت كتحتكر المعلومه وكانت كتخلي الشعب وحتى بعض المثقفين يعني ما عندهمش اكسي، ما عندهمش ولوج للمعلومه. فالفيلم كامل الاحداث ديالو كيدوز في واحد الكنيسه، في واحد الدير فيه الرهبان كيقراو كيتعلموا هذا. وفي واحد اللحظه ولاو بعض الرهبان كيلقاوهم ميتين. داكوغ؟ كل مره كيلقاو واحد الراهب ميت، ملي كيلقاوه ميت كيلقاو فمو والصبعين ديالو كحل، بمعنى انه مات امبوازوني، مات مسموم. وكيبقى البطل كيقلب حتى كيلقى بان في داك الدير كاينه واحد العليه، واحد المكان داكوغ بعيد على الانظار، بعيد على هذا، فيه الكتب المقدسه الحقيقيه. اسكو سي كلار؟ فيه الكتب المقدسه الحقيقيه، وكيفاش ان بعض الرهبان اللي كانت عندهم امتيازات هما الوحيدين اللي كان عندهم الحق يدخلوا لهذاك المكان يقراو النصوص المقدسه، الا بغينا نقولوا يحرفوها كما بغاو، يبدلوا المعلومه كيف ما بغاو. داكوغ؟ وشنو كانوا دايرين؟ الكتاب ديال الحقيقه سي اون فو دير، يعني كما قلت لكم هو الفيلم كله كان يعني رمزي. الكتاب ديال الحقيقه اللي فيه قبل التحريف شنو كان فيه؟ كانوا طلاو جميع الصفحات ديالو بالسم، لدرجه يعني ان اي واحد يعني ذات الظروف الا بغينا نقولوا ومشى ودخل لهذاك المكان اللي كيتعتبر سري وحكرا على هاد الناس هادو، ملي كيبقى يقلب كيبقى يقرا ديك المعلومات كيكتشف الحقيقه، كيكتشف التزوير، كيكتشف هذاك الشيء اللي كيديروه الرهبان وهذا، وهو كيدور الصفحات اوتوماتيكمون كيدير يدو فمو كيف ما كنديروا حنا ملي كنبغيو نقلبوا شي صفحه. ولان الصفحات مطليه بالسم يعني وهو هذا يمر يعني السم كيدوز في اللعاب ديالو،
داكوغ، وكيلقاوه من بعد ميت ما كيدركش انه يقول ديك الحقائق اللي تعرف عليها. il n'a pas le temps de faire ça parce qu'il meurt sur place. est-ce que je me fais comprendre؟ دونك هذه كانت واحد الرمزيه كيفاش ان الكنيسه كانت تحتكر المعلومه، كانت كتحتكر النص المقدس راسها، كتكتب ما بغات، كدير ما بغات، داكوغ. وهنا كيف ما قلت لكم مني جاو فلاسفه الانوار ضد الكنيسه ولا وكما قلنا ولا يعني عدم المسامحه اللي قلنا اللي هو التعصب الديني وهذا، يعني حنا كمسلمين ما عشناش هذا الشيء، حنا بالعكس يعني مني جا النص القراني كيف ما قلنا اول اقرا والايات كثيره اللي تدعو الانسان الى ان يسيح في الارض، الى ان يتفكر، الى ان يطرح الاسئله، الى ان يتامل، الى ان يتدبر الى اخره. فبالتالي احنا ما كاينش عندنا هذا الاشكال هذا، وبالتالي الموضوع ما مطروحش عندنا يعني اطلاقا. نشد هذا القوس. اذا قلنا اذا هنا في رايكم من بعد هذا الشرح هذا اللي عطيت، في رايكم علاش فولتير غادي يلجا لو كونت فيلوزوفيك الوغ كو هو مفكر فيلسوف من فلاسفه الانوار، داكوغ، هو فيلسوف من فلاسفه الانوار. كيفاش علاش غادي يستعمل لنا لو ريسي ايماجينير في رايكم؟ لان لو ريسي ايماجينير كيبقى ان ريسي كيفاش ايماجينير فيكتيف، يعني قصه خياليه. فشنو كان كيدير فولتير هو اول من كتب لو كونت فيلوزوفيك dans ce sens où le conte philosophique, l'histoire imaginaire, القصة الخيالية lui permettait, d'accord, d'exposer ses idées, d'accord, tout en échappant à la punition qu'on appelle la censure اللي هي الرقابة ديال الكنيسة. إذا القصة الخيالية كانت كتمكنو أنه يكتب بحرية، يعبر عن الأفكار ديالو، ولكن في واحد القالب اللي هو خيالي، باش يتفادى العقوبه ديال الكنيسه، داكوغ، العقوبه واللي قلنا الرقابه، لا سونسور، بور ايفيتي. هادشي انا غادي نكتبو لكم من بعد ان شاء الله. بور ايفيتي، دونك سي بور ايفيتي لا سونسور، يعني من اجل تفادي ماذا؟ تفادي الرقابه. لا سونسور هي الرقابه. كانت الكنيسه كتراقب اي منشور، اي مقوله، اي عالم، اي كاتب كيقول شي حاجه اللي ممكن انها تكون مناقضه للنص المقدس، او لا تدعو الى الاستنكار، او لا تدعو الى الثوره، او تدعو الى اعاده النظر في النصوص المقدسه، لان او تدعو الى. فكان وحنا ملي غادي نقراو، ملي كنقراو حنا ما محتاجينش نقراو يعني نرجعوا للحياه الكاتب بتعمق. انا عارفه بانكم دابا نتوما خصكم المعلومه غير ما قل ودل، ولكن انا كنعطيكم غير السياق احتراما لكم، داكوغ، واحتراما للانسانيه ديالكم والعقول ديالكم، واحتراما لهاد الوقفه ديالي هنا. كاينه اشياء خصني ضروري نقولها باش فعلا نعطيو معنى لهاد الحصص ديالنا باذن الله عز وجل. اذا قلت بان فولتير مرارا يعني دخل الحبس، d'accord, ou Tnfa, il a été exilé, et il a été également, comme قلت, emprisonné, d'accord, plusieurs fois dans sa vie. Donc هو حيت عنده هذا المشروع هذا الإصلاحي، qu'est-ce qu'il a fait? Il a commencé, il a inventé le conte philosophique. Pourquoi? Pour faire passer ses idées, hein, لتمرير الأفكار ديالو، faire passer ses idées, pour faire passer ses idées. Donc Candide ou l'optimisme غادي يلعب لينا على ياش؟ غيلعب لينا على الرمزيه، d'accord. On n'aura pas l'information directement, on n'aura pas les idées exprimées d'une manière directe, mais on aura toutes les critiques, tout ce qu'a dénoncé que ce soit Voltaire ou les philosophes de lumière, d'une manière indirecte, d'une manière implicite, d'accord. Donc implicite, c'est-à-dire ضمنيا، ماشي شي حاجه اللي هي عندنا implicite، العكس ديالها explicite. دونك حيت ما كيقدرش هو يعبر بحريه، داكوغ، على الافكار ديالو، اشنو دار؟
غيعبر لنا عليها عن طريق قصه خياليه. كنظن بانكم فهمتوا الفكره، وهذا غادي يتطلب منا حنا. علاش دابا انا هذه الحصه الثالثه وانا باقا كنهضر؟ لان هذا غيطلب منا اننا باش نقراو هذا النص هذا ونفكوا الرموز ديالو، بما انه سي امبليسيت. دونك سي ان تكست كي كودي، هو نص مشفر، عباره عن كيما اذا بغينا نقولوا اسكو سي كلير. دونك حنا باش نقدروا يعني نديكوديوه، باش نقدروا نفهموه، خاص تكون عندنا واحد المجموعه ديال المعطيات اكسترا تكستويال من خارج النص، باش نقدروا اننا نفهموا الافكار اللي بغى يدوزها فولتير في هذيك الحقبه هذيك. كنظن بانني بسطت، يعني ما يمكنليش نزيد نبسط اكثر من هذا الشيء. اوكي voilà. Donc le genre c'est un conte philosophique. Qu'est-ce que le conte philosophique? Alors نكتب لكم la définition نحطها لكم. C'est un récit imaginaire, d'accord, où l'auteur donc exploite qui استغل le merveilleux et le fantastique، يعني الجوانب الخياليه في القصه. Pourquoi? Pour faire passer ses idées. Et pourquoi ceci? Pourquoi est-ce qu'il le fait? Pourquoi? Afin d'éviter la censure. باش كيحافظ على الحياة ديالو، باش كيحافظ على الحرية ديالو، وكيقدر انه يستمر يعني في توعية الشعب كيف ما شفنا في الحصة الاخيره يعني قبل هذه. فوالا دونك لا دات دو بوبليكاسيون، يعني تاريخ نشر هذا المؤلف 1759. Donc 1759, il faut retenir cette date, il faut la prendre par cœur. Donc nous sommes au 18e siècle. Voilà donc une autre introduction. J'espère que j'ai été bien claire et que j'ai simplifié pour tout le monde. Il y a des gens qui ont demandé à ce que je parle en français, je le fais. Hein, donc je parle en français puis j'explique en arabe, mais lorsque nous allons faire les exercices et les devoirs, Inch'Allah, les examens précédents, on va parler en français. Comme il y a des gens qui m'ont contacté, des gens qui n'ont pas étudié depuis plusieurs années, des gens qui ne connaissent rien en langue française, et pourtant, donc c'est pour cela que je suis là. D'accord? Sinon les autres, s'il y a des gens qui ont un très bon niveau, ils peuvent me contacter en privé ou bien sous forme de commentaires, et je leur fournirai des liens